السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیر و عافیت دے نال ہوسو۔ اللہ پاک تساں سارے دوستاں کوں سلامت رکھے، وسدے رہو۔ دوستو، تساں سوچیندے پئے ہوسو کل میں ویڈیو کیوں نہیں بݨائی۔ ویڈیو دا مسئلہ اے وے کہ میرے mobile the touch ڳئے ترٹ۔ میں ہݨ پوایا، اوریجنل پوایا میں، تقریباً 15,000 روپے دا ملتان وچوں پوایا میں۔ تساں ویڈیو ݙیہدے ہوسو، ݙٹھی ہوسی۔ ساݙا علاقہ پہاڑی ہے، میں بس موبائل جیب دے وچ ہا، رستہ ٻہوں مشکل ہا۔ جوں ہی کال آئی ہے، میں کڈھݨ دی کوشش کیتی، کال سݨدا پیا ہمی، چھٹکیا جو ہے پتھر دے اتے، یونٹ ترٹا ڳئے، اڳلے کیمرہ دے اتے، او اڳلا کیمرہ ہی مقصد ختم تھیا ڳئے، مدھم تھیا ڳئے۔ ہݨ ݙیکھسو ویڈیو دا رزلٹ کوئی کائنی، صحیح کائنی، لیکن پچھلے کیمرے نال صحیح ہے، پچھلے کیمرے نال ویڈیو بݨاوݨ والا کوئی کائنی ہوندا، اڳلے کیمرے نال اے حال ہے۔ باقی دوستو، ہݨ دل ولا ترٹا ڳئے، یوٹیوب چینل ہی چلدا پیا، تساں ہی سپورٹ کریندے پئے وے، لیکن موبائل دا رزلٹ کائنی، ہݨ بݨاوݨ دل نہیں آہدی۔ تے باقی دوستو، اللہ پاک رحمت کرے، دعا کرو کہ موبائل دی ترتیب نظام تھی ونڄے۔ لیکن میں کلہوکی ویڈیو ہیں وجہ کنے نہیں بݨائی، کیونکہ موبائل دا رزلٹ ہا کائنا، میں کیا بݨاؤں۔ ݙیکھو، ادھ رزلٹ کائنی، کیمرے والی جاہ دے اتے او ترٹا ڳیا، ہک تے گلاس کائنا ہا، آلس کیتی سے گلاس نہیں سے لوایا، جیندی وجہ کنے کافی نقصان تھی ڳئے۔ ہݨ 10، 15 ݙینہواراں تھی ڳئن، ایندا یونٹ پوا کنے آیاں، 11,500 دا اوریجنل کمپنی کنے پوایا میں ملتان، لیکن ولا او ڈھٹھے ترٹ ڳئے۔ تے اللہ پاک رحمت کرے، کوشش کریندے پیوں کوئی اللہ پاک موبائل دا نظام کر ݙیسی۔ باقی تساں سارے دوستاں دیاں محبتاں، اللہ پاک تساں سارے دوستاں کوں سلامت رکھے۔ تے کوئی ترتیب بݨیندے سے، متاں کوئی mobile the set up تھی ونڄے۔ نہ تے فی الحال گودا بس ٻیا کیا پچھدو۔ بس ایویں تہاݙے کمنٹ ݙیکھسوں ٻیٹھے۔ تے اللہ پاک رحمت کرے، انشاءاللہ اللہ دے پاسوں خیر ہووے۔ باقی دوستو، محبتاں تھی ڳیاں، کمال محبتاں، ایویں تساں سپورٹ کیتی ہے، اساں ویڈیو اپلوڈ۔ ہݨ کیا کریسو، ساݙے کول تاں ہݨ رزلٹ ہی کائنی۔ شکریہ دوستو، کمنٹ اپݨے ضرور کریسو۔